بحق سیدہ سلام اللہ علیہا۔ التماس دعا برائے حجت خدا امام زمانہ علیہ الصلوۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ تھکے نہیں تاں بی بی the عظمت تے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہ عبادت قبول فرما، مومنین دے نیک ارادے پورے فرما۔ اللہ جو مریض ہن صحت عطا فرما، اللہ جو قیدی ہن رہائی عطا فرما، اللہ جیندا گھر کوئی نہیں گھر عطا فرما، اللہ جیندے زر کوئی نہیں زر عطا فرما، اللہ جیندے بیٹے کوئی نہیں حیاتی والے پتر عطا فرما، اللہ جنہاں دے ہن زندگیاں دراز فرما۔ کوئی مومن عزادار ناموس دے درد اچ، اولاد دے درد اچ شالا کدی نہ رووے۔ سارے مل کے آمین آکھو، کوشش کرو اگر تھکے نہیں تاں۔ بانیان دا خرچ قبول فرما، بانیان دے مرحومین دے درجات بلند فرما، صغیرہ و کبیرہ گناہ معاف فرما، کروڑاں دی ہکا دعا اے وارث دا ظہور فرما، زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے صلوات سارے حضرات دے۔ توجہ ہے بابا جی؟ مولا تہاݙی حفاظت فرماوے۔ میرے بعد مجلس انشاءاللہ جاری و ساری رہݨی جی۔ تے میں چاہندا کہ میں اتنا زیادہ ہی نہ پڑھاں جی، اتنا تھوڑا وی نہ پڑھاں جی۔ چپ کر ڳئے ہو؟ زیادہ پڑھاں؟ برابر the time پڑھݨا چاہیے، کافی ٹائم the مجلس شروع۔ انہونی بات اگر ݙٹھی ونڄے تاں تعجب کرݨا چاہیے۔ اگر او ڳل، او ترتیب، کوئی واقعہ اس قسم دا گزر چکا ہوئے تاں پھر حیرانگی۔ ٻولو۔ ہک بچے آکھیا جی نہیں، باقی کوشش کرو۔ پڑھݨ والا مطمئن ہوندا ہے کہ اوکوں تھوڑا بہت جواب ملے۔ ہور ڳل کوئی نہیں ہوندی، اس نوں پتہ ہوندا ہے بھئی میری ڳل سݨی جا رہی ہے۔ تے اگر بندہ بالکل ایویں کر کے ٻیٹھا رہوے تاں بندہ سوچیندا بھئی پتہ نہیں کیا ہے، اللہ ڄاݨے کوئی مسئلہ ہے، یا شاید ایندا عقیدہ میرے عقیدے نال رلدا نہیں۔ کوئی بندہ مت، جیویں تساں آہدے ہو، سائے سوچاں ہوندیاں جی۔ بہرحال، اے وی گلہ نہیں کہ تساں سارے ٻولو۔ سوہݨیاں مجلساں سرکار دیاں ہو چکیاں۔ بھئی، ہک بندہ کوئی کم کریندے تے پہلے ہو چکا ہوئے تاں بندے آہدن کوئی حیرانگی نہیں، اڳے وی ایویں ہویا ہے۔ ایویں ہوندے نا۔ اللہ تعالیٰ نے سارے نبیاں نوں ہک ہک معجزہ ݙے کے 14 دے مناوݨ دا راہ سدھا کیتا ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جی بسم اللہ، ہک ہک معجزہ۔ مثلاً میں جناب عیسیٰ علیہ السلام دا جملہ جناب دے حوالے کراں۔ بھئی بغیر باپ دے بیٹے دا ہووݨا ناممکن ہے۔ ٻولو، جیڑھے چپ ہو، اے ناممکن نہیں ہو سکدا۔ ٻولو، بغیر باپ دے بیٹا نہیں ہو سکدا۔ لیکن ایں ڳل دا اگر بندہ انکار کرے تاں پھر کافر ہے۔ عیسیٰ علیہ السلام بغیر باپ دے آئے؟ ٻولو، بغیر باپ دے آئے نا۔ اور سورہ انبیاء دی آخری آیتاں پڑھ کے ݙیکھو، جناب جبرائیل سامݨے ہے تے بی بی مریم اے اتنے فاصلے تے، جیویں کولا کھڑے۔ اتھوں کھڑ کے جبرائیل نے پھوک ماری۔ بی بی آکھے، اے کیا؟ اس آکھیا، اللہ تہانوں پتر ݙیسی، نبی ہوسی، صاحب کتاب ہوسی، صاحب کلمہ ہوسی۔ ہݨ اسے ڳل تے ہی اگر کہیں بندے دا عقل ہووے تاں ڳل مک ڳئی ہے۔ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، جیڑھا جبرائیل ہے میݙے 14 دا نوکر ہے، نوکر دے پھوکے نال نبی آ سڳدا ہے، 14 کجھ ہی نہیں کر سڳدے۔ جی، مہربانی سئیں۔ سیدہ بی بی تہاݙے طرف توجہ ہے نا سئیں؟ جی، بسم اللہ جی۔ اے اللہ نے روح الامین دا لقب اتھوں ملا ہے۔ جناب جبرائیل کوں روح الامین دا لقب اسے ویلے ملا ہے۔ توجہ ہے؟ حاضر ٻیٹھے ہو؟ جی۔ عیسیٰ علیہ السلام دنیا تے آئے بغیر باپ دے۔ انہاں دا تاں صرف باپ کوئی نہیں، بابا آدم تے اماں حوا انہاں دے والدین کوئی نہیں، نہ ماں ہے تے نہ پیو ہے۔ جیڑھے چپ کر ڳئے ہو، میں کنے غلط تاں نہیں آکھے ڳئے۔ ہتھی جے بالکل چپ کر ڳئے ہو، سنو بھئی، اماں حوا تے بابا آدم، انہاں دا نہ ماں ہے تے نہ پیو ہے۔ عیسیٰ علیہ السلام دا صرف پیو کونی، ماں تاں ہے۔ ٻولو، ایویں ہے نا؟ ہݨ اتھاں 14 وسدے نہیں تاں جملہ گھن، جیندے اتھاں 14 نہیں وسدے، او شالا میݙے اڳوں ٻولے وی نہیں۔ میکوں اوندی داد چاہیدی ہے جیندے دل تے حکومت 14 دی ہے۔ آدم علیہ السلام تے اماں حوا کوں اللہ تعالیٰ نے بغیر والدین دے بݨایا اور عیسیٰ علیہ السلام کوں بغیر باپ دے بݨایا۔ اللہ تعالیٰ زمانے کول منوائے جو میں انج وی کر سڳداں، 14 تے شک نہ کریں۔ جیڑھا عیسیٰ علیہ السلام کوں انج بݨا سڳدا ہے، توجہ ہے؟ عیسیٰ علیہ السلام دے ہتھ اچ شفا ہئی۔ جیڑھے چپ آکھو نہیں، کوئی ڳل تاں کرو ہی سہی، آ جو ڳئے ہو۔ تے عیسیٰ علیہ السلام دے ہتھ اچ شفا، یعنی وݙی مریض، کوڑھ دا مریض ہی ہووے ہا، اے انج ہتھ پھیرے، ٹھیک ہو ویندا ہے۔ ٻولو، نویں تاں نہیں سݨی، تہانوں پتہ ہے پہلے سے ڳل۔ بھئی اے انج ہتھ پھیرے نا، جیہو جیہا مریض ہووے ٹھیک ہو ویندا۔ جیویں تہاݙی زبان وچ میں آکھاں بھئی مریض گھل ویندا ہے، ٹھیک ہو ویندا ہے، ایویں ہے؟ ہݨ ٻول سڳدے تاں میکوں جواب ݙے۔ عیسیٰ علیہ السلام انج کرن تے مریض ٹھیک ہو ونڄے تاں تعجب نہیں، تے جیڑھا ہووے ید اللہ۔ انہاں تے شک تاں نہیں کرݨا چاہیدا۔ اور عیسیٰ علیہ السلام مردے زندہ کریندے ہن۔ عیسیٰ علیہ السلام مردے زندہ کریندے، مردہ زندہ کر رہے ہن۔ اے عیسیٰ علیہ السلام مردہ زندہ کریندے ہن۔ میکوں مولا دی مزار دی قسم ہے، تے جیڑھا میݙا مولا علی علیہ السلام ہے، او مردہ زندہ کریندے ہن، زندہ کوں مردہ کریندے ہن۔ اے تساں کوئی نہیں سݨا اے واقعہ بھئی او جیڑھے زندہ نوں لے آئے جناب، بھئی جنازہ پڑھو، ٻولو۔ او ذاکر پڑھدے نا بھئی، مولا نے فرمایا، اے تاں محشر کوئی نہ اٹھسی۔ انہاں آکھیا جی ویکھو جی، ہر کہیں دا تے حساب ہووݨا ہے جی، تے اوندا نہیں ہووݨا۔ تے کہیں کہ نہیں ہووݨا؟ نہ اٹھݨ توں مراد اے تاں نہیں جو اوندا حساب ہی کوئی نہیں۔ او جیوݨ جوڳا جنت ونڈݨ والا توں تاں نہیں، او تاں میݙا مولا علی ہے۔ جنت تے جہنم تقسیم کرݨ والا میݙا آقا ہے نا۔ اے جیڑھے بندے ویسن محشر اچ، تے محشر توں اتھاں تھیسی حساب، تے جنتی جنت تے جہنمی جہنم اچ ویسن نا۔ اے جیندا مولا علی جنازہ پڑھے بغیر حساب دے ڈائریکٹ جہنم اچ ڳیا۔ کہ سݨدے پئے ہو یا نہیں؟ جی، عیسیٰ علیہ السلام دنیا تے آئے، بندے کٹھے ہو ڳئے، بی بی نے گود وچ پایا۔ انہاں جیڑھے اتھاں لفظ ہن، میں سارے نہیں پڑھ سڳدا کہ لوگاں نے کے کے آکھے بی بی مریم، بیٹا کتھوں لے آئی؟ اساں تاں ٻاہر ٹرݨ دے نہیں رہے، توں کیا کیتا ای؟ بی بی چپ، ڳلاں ہوندیاں پئیاں، چپ۔ کافی دیر دے بعد بی بی فرمائے، اے میں کہا پچھلیاں کوں تاں اوکھی پتہ لڳے ہی نہیں کہیں شے دا۔ اے بھئی، اے انج کے کیتا؟ ایݙوں پچھو۔ انہاں کہا، او جی، اڳے اے پوزیشن ہے، اڳوں آہدی ایندے کول پچھو، پر ایݙا ٻچے ٻولیندا ہے۔ اڄاں ڳالھ ہوندی پئی تے عیسیٰ علیہ السلام اور کہندا، شرم کرو، میں نبی ہاں، میں صاحب کتاب ہاں، میں صاحب کلمہ۔ جیڑھے پچھاں نہیں پھیرے دے ٻیٹھے، میݙا جملہ گھنو۔ کتنے ݙیہاڑاں دا؟ عیسیٰ علیہ السلام 3 ݙیہاڑاں دا۔ تے اللہ تعالیٰ نے پریکٹیکل کرائے نا، بھئی 3 ݙیہاڑاں دا کوئی ٻچہ ٻولے تاں تعجب نہ کیتا کرو۔ عیسیٰ علیہ السلام ٻولے تاں اوندی ساری امت من ڳئی۔ علی علیہ السلام کعبے دے سینٹر اچ حضور دے ہتھاں تے ٻول کے آہدے، تورات سݨاواں، زبور سݨاواں، انجیل سݨاواں، قرآن سݨاواں؟ عیسیٰ تے شک نہیں، علی تے شک ہے۔ کیوں ہے؟ جو فرق ہے۔ میرے مولا فرمیندے، دشمن اوہی دے ہوندن جیندی عزت ہووے۔ کوئی سمجھ آئی نہیں میری ڳل دی؟ دشمن ہوندے اوہی دے جیندا عزت مقام مرتبہ ہووے۔ انہاں نبیاں نال لوکاں کی کرݨے؟ کیونکہ جتنے نبی ہن، اے ہن حضور دا پسینہ، علی دا خون ہے۔ ایویں عیسیٰ علیہ السلام ماں دی گود وچ ٻولا تے لوکاں من گھدا۔ جیڑھا ٻچہ یوسف علیہ السلام دی گواہی ݙتی، میں تاں نہیں پڑھا جو او بندہ جیڑھا او چھوٹا ٻچہ ہئی، کہیں نبی دا پتر ہے یا کہیں امام دا پتر ہے، کوئی عام ٻچہ ہے جیڑھا جھولے چ ٻولے؟ ٻولو۔ تو اس ٻچے گواہی ݙتی ہے کہ یوسف علیہ السلام سچا ہے۔ جیڑھے ٻولیندے پئے، ایہے چا ٻولو، میں متفق ہاں تہاݙے نال۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے ہے، جے عام ٻچہ جھولے چ ٻولے تے یوسف دی گواہی ݙیوے تاں من لیندے، علی اصغر حسین دے ہتھاں تے الاوے تاں اتھاں کیا اعتراض ہے؟ میں آہدا رہندا ہوں، گھر تے کوئی اعتراض نہ کیتا کر، جئیں ویڑھے چ 6 ماہ دا بابل ہووے جو وے۔ اوں گھر کوں کیا سمجھ سڳدے ہیں جس ویڑھے چ 6 ماہ دا بابل ہووے؟ ٻولو، اے ساری سمجھ توں ٻاہر ہے۔ تے نالے تیکوں لوڑ ہی کونی، تینوں کیہاں مجبوریاں پئے ڳئیاں؟ بس توں 14 کوں من، جنت گھن تے ونڄ۔ اوویں خوامخواہ جہنم دا شوق ہے، جیکوں تاں مرضی کرے۔ میرے خیال ہے لمبا ہو ڳیا۔ ہݨ سانوں تہاݙا نہیں پتہ لڳدا تاں پڑھدے کیوں ودے ہاسے؟ توجہ ہے؟ میں بالکل آخری جملہ تے آ ڳیا۔ فضائل لمبا نہ کراں، مصائب بھی اتنا ڈھیر لمبا نہ پڑھساں۔ توجہ ہے؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، ٻچے جتھاں جتھاں ٻولن ہر کہیں منے۔ علی اصغر ٻولے، ایں گھر تے اعتراض کیتا لوکاں، 6 ماہ دا ٻچہ کیویں ٻول سڳدا؟ میݙو ݙیکھیں چن، میݙو ݙیکھیں۔ میکوں مولا دی مزار دی قسم ہے، میں اتھوں اس واسطے کوئی ٻیا ربط نہیں لیݨا چاہندا۔ مالک زندگی کرے۔ پیر میں توں پہلے بہت اچھا پڑھ ڳئے، معصومہ سیݨ پڑھانے۔ اے تاں ہک ذاکر ہے، صبح توں شام تک معصومہ سیݨ پڑھیوے تاں وتی مضمون نہیں مکدا۔ میرا دل چاہندے کہ میں بی بی the ہک جملہ پڑھ کے جناب کول چھٹی گھناں۔ اے او بی بی ہے جیکوں 20 سال حسین نماز شب وچ منگے۔ میں چھوڑ ݙتے لفظ۔ ہݨ میں مصائب، جنہاں کوں مصائب دا پتہ لڳدا ہے، میں شروع کر ݙتے بابا۔ بے رخی نہ کریں، متاں مولا سجاد علیہ السلام ݙیہدے ٻیٹھے ہو۔ 20 سال نماز شب وچ۔ اڳلا جملہ آکھاں، ٻچڑا توں میݙے کونے ݙیہدا ٻیٹھا، توں کونے ݙیہدا ٻیٹھا۔ ایں بی بی توں کوئی ݙکھی ٻئی ہے تاں میکوں ݙسا۔ میکوں کائنات وچ کوئی ایہو جئی دھی ݙکھا جیکوں پیو دے سامݨے مارا ہوونے۔ میکوں کوئی ایہو جئی بھیݨ ݙکھا جیکوں بھرا دے سامݨے مارا ہوونے۔ اے او بی بی ہے جیکوں پیو دے سامݨے مارا نے، بھرا دے سامݨے ہی۔ ٻولو، ایویں ہے نا سائیں؟ جی بسم اللہ۔ جݙاں بی بی دنیا تے آئی تے سب توں پہلے ایکوں حضرت امام حسین چائے۔ انج چا کے تے میرا مولا فرمیندے نے، ہݨ میں مکمل ہو ڳیا۔ سائیں فرمیندے نے، ہݨ میں مکمل ہو ڳیا۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، ماتمی عزادار ٻیٹھے ہو، حجت خدا دے لعاب وچ اثر کتنا ہوندا ہے۔ ہک بندے کوں نقی علیہ السلام نے پتھر چھوٹے جیہے چا کے سئیں، ایں زبان تے لا کے فرمایا، منہ وچ پا۔ او آہدے، میں مولا دے لعاب والا کنکر منہ وچ پائے، مینوں 70 زبان یاد ہو ڳئے۔ کوئی سݨدے پئے ہو؟ جئیں بندے دی دید میرے پاسے۔ تے تساں میکوں جواب ݙیو، جیڑھا حضور دی زبان چوس کے جوان ہوئے۔ علی علیہ السلام چوسی زبان، حسن مجتبیٰ علیہ السلام، کریم کربلا، انہاں ساریاں چوں جئیں حضور دی زبان زیادہ چوسی ہے، او کریم کربلا۔ نانے دی زبان 2.5 سال چوسی ہے۔ میں اڳلی ڳالھ آہداں جو وصول کریں تاں، نانے دی زبان، جیڑھا حضور دی زبان 2.5 سال چوسے، اوکوں حسین آہدن۔ تے جیڑھی حسین دی زبان 4 سال چوسے، اوکوں معصومہ سئیں۔ تو سمجھ آندی کہ میری بی بی the مقام کیا ہے، مخدومہ دا مقام کیا ہے؟ میرا مولا حسین فرمیندے نے، دھی میکوں اس واسطے چنڳی لڳدی، ہک تاں ایندی 4 سالاں چ نماز قضا نہیں۔ ݙوجھا میرا مولا فرمیندے نے، دھی مینوں اس واسطے ٻہوں زیادہ پیاری لڳدی ہے، میری اماں بتول وانگوں قرآن پڑھدی۔ جݙاں قرآن پڑھے، میکوں ایویں لڳدا ہے میری اماں قرآن پئی پڑھدی۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے۔ ماتمی عزاداراں، امام حسین علیہ السلام جݙاں دنیا تے آئے، سب توں پہلے چا کے نانے دی زری تے آئے۔ نانے دی زری تے آئے تے میری سئیں پیو دے ہتھاں تے ٻول کے آہدی، السلام علیک یا نبی اللہ۔ تساں تھکے ٻیٹھے ہو، میں تہاݙے چہرے ݙیہدا پیاں۔ میں مضمون کٹݨ دا میکوں انج ݙا آندے جو وت میں گھنٹے والے مضمون کوں 3 منٹاں چ پڑھ گھناں۔ اے کوئی نہیں جو میکوں مضمون نہ چھڑیسی، اے ڳالھ کوئی نہیں۔ السلام علیک یا حبیب اللہ، السلام علیک یا شفیع المذنبین، السلام علیک یا معصومہ سئیں۔ چند لمحاں دی دنیا تے آئی ہوئی بی بی پڑھدی پئی۔ اور اڳوں بی بی آہدی ہے، نبیاں دا سردار، توں میکوں ڄاݨدیں، میں تہاکوں ڄاݨدی۔ میری سئیݨ دا ناں ہے نہیں معصومہ، میری سئیݨ دا ناں ہے حسین علیہ السلام دی اماں والا ناں ہے بی بی the. تہاکوں پتہ ہے، اے ایں واسطے معصومہ سݙیندے ہن جو جݙاں ہاں تے آندی ہئی نندر آ ویندی۔ جنہاں ہائے کیتی، چن میرو ݙیکھ میرا ٻچڑا، میرو ݙیکھ میرا چن۔ اے ایویں جݙاں پیو دے سینے تے آوے ہا، صرف دھی کوں نندر نہیں آندی، نال پیو کوں ہی آوے۔ بی بی کوں نندر آ ویندی۔ چلو بابے ہݨ دے لفظ آکھ کے تے میں ویݨ دے قریب آ ونڄاں۔ اللہ درجات بلند کرے میرے بابا صابر حسین شاہ صاحب۔ بابے ہوݨی فرمیندے ہن، امام ہک ݙیہاڑ دیر نال آئن تاں ݙٹھا نے اصغر دی اماں دی اکھاں سرخ ہن۔ فرمایا، اصغر دی اماں خیر تاں ہے؟ بی بی آہدی ہے، کوئی ایہو جیہاں عادی کیتا وے، نہ سینہ لبھدا ہئی، نہ نندر آندی۔ فرمیندے ہن، اصغر دی اماں، میں وعدہ پیا کرینداں، میری دھی تینوں تنگ نہ کریسی۔ شبیر اپݨی دھی کوں چائے، ہاں نال لا کے علیحدہ گھن ڳئے۔ ہاں نال لا کے آہدن، میری دھی، اگر تیکوں کہیں نہ ݙسا ہووے نا، میں تیکوں ݙساواں، تیݙی اماں طرفین توں امیر ہے۔ ہاں بابا، تے امیراں دیاں دھیاں جیہو جے ناز کرن، انہاں نوں ٹھاندن۔ تیکوں کہیں نہیں ݙسا تاں میں ݙسیندا پیاں، توں ہک غریب پیو دی دھی۔ غریباں دیاں دھیاں کوں جتھاں جاہ مل پووے، او سم پوندیاں۔ آہدی، بابا، تساں ایہو جیہاں عادی کیتا ہے۔ میݙا امام آہدے، ہݨ میں نہ ہوساں تاں وت علی اکبر ہوسی۔ بس ایویں زندگی گزردی رہی تے 10ویں دی رات تک مرضی تے سمدی رہی۔ اتھائیں بابے ہوݨی تہاݙے سامݨے کئی دفعہ ویݨ کر کے ٹر ڳئے کہ جݙاں 11 دی رات ویݨ کیتا ہے، نہ توں لبھدا ہیں، نہ اکبر لبھدا ہے۔ میکوں ݙسیں ہا یتیم مٹیاں تے کیویں سمدے۔ جتنے بندے روندے پئے ہو، بھرا ہووے 4 سال دا تے بھیݨ ہووے جوان، ڳلی چ ویندے پئن، اڳوں خطرہ محسوس تھیوے تاں بھرا اڳوں آ ویندا ہے۔ بھیݨ وی بھرا دا اولا لیندی ہے۔ ٻولو، ایویں ہوندے؟ تے بھرا آہدے، گھبرا نہیں، میں تیݙے نال ہاں۔ میکوں ممبر دی قسم ہے، بھرا دی عمر ہے 24 سال، بھیݨ دی عمر ہے 4 سال۔ جݙاں رت ودھدی ہے، بھرا دے کول آ کے آہدی ہے، رو نہیں، میں جو تیرے نال ہاں۔ تساں سوہݨی ہائے کیتی ہے جی، بسم اللہ، میں نوکر، میں ہتھ ٻدھی کھڑا جی، بسم اللہ، ناراض نہ ہوسو۔ میں کوشش پیا کرینداں لفظ زیادہ آکھ کے تے میں ویݨ شروع کراں۔ غیرت آلے ہو، جݙاں وی کتھائیں امام سجاد علیہ السلام تے ظلم کرے نا، تاں میرا مولا فرمیندے نے، ظالما، توں مریندیں نا، مار، جیویں دل ای مار، میرے تاں ہتھ ٻدھے ہوئے، میں تیرا ہتھ پکڑنا کوئی نہیں، لیکن میری منت من، میں جتھاں ٻیٹھاں نا، مینوں اتھے نہ مار۔ یا تاں کتھاں ماراں؟ فرمیندے نے، اس ڳلی دے موڑ اچ لے ونڄ، جتنا دل آکھی ماریں، اتھاں نہ مار، او میری بھیݨ ݙیہدی کھڑی۔ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ماتمی عزادارو، بھرا دے کول آ کے آہدی، میرا لٹے پور دا ملاحا، ہک ڳل منویندی ہاں۔ امام آہدے بسم اللہ، بھرا دو ݙیکھ کے آہدی، ڳل ایہا منویندی ہاں، اے جݙاں میکوں ظالم مریندن نا، توں میکوں چھڑوایا نہ کر۔ تساں چپ کر ڳئے ہو، میرا امام بھیݨ دو ݙیکھ کے آہدے، میں بھرا، او ڳل کر جیڑھی بھرا دے وس وچ ہووے۔ بی بی آہدی ہے، توں میکوں نہ چھڑایا کر، جݙاں میکوں چھڑیندن، وت تیکوں مریندن۔ تیݙی کنڈ تے لڳدن، بھیݨ دے جگر تے لڳدے نی۔ بی بی آہدی، توں امام ہے تے میکوں اللہ دے ناں تے ݙسا، اگر میں اتھائیں مر ونڄاں، سجاد، توں میݙا میت ہی چا سڳدا ہیں؟ میکوں غسل کفن ہی ݙے سڳدا ہیں تے میݙی قبر ہی بݨا سڳدا ہیں؟ اللہ دے ناں تے ݙسا، اگر اتھائیں توں مر ونڄیں، پردہ داراں دا بھور ہے۔ کون چیسی جنازہ، کون کریسی دفن؟ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، جتنے بندے روندے پئے ہو، جیڑھے لفظ پیر بابا پڑھ ڳئے ہو، میں کوئی نہ پڑھساں، میں اتھوں چھوڑ کے میں ویݨ شروع کریندا پیاں۔ قبلہ جعفر الزمان جیڑھی ترتیب لکھی، اگر او تفصیل نال پڑھاں تاں بہت ٹائم چلا ویسی۔ کݙاں حکم ݙیسو تاں میں پڑھساں۔ جیڑھا بندہ اڄاں نہیں رنا، او زندان ملے جیندی چھت کوئی نہیں۔ قبلہ جعفر زمان لکھدے ہن، رات دے 1 دا ویلا ہئی، تھکے ہوئے مکاݨی آئن، مٹی تے ٻیٹھن تے بی بی آہدی ہے، اڄ میکوں نندر آئی۔ بابے ہوݨی فرمیندے ہن کہ بی بی ایہا ڳل رو رو کے آکھیا، بابا نندر تاں بہانہ ہے، مقصد اے ہے متاں خواب اچ مل پوویں۔ بی بی اتھاں جیڑھے مولا صحت عطا فرماوے ناصر عباس نوتک کوں، آمین تاں آکھو چا خدا دے بندے، جتنے مریض ہن مالک صحت عطا فرماوے۔ او 21 ویݨ جیڑھے پڑھدے ہن، او اتھاں ہن۔ جݙاں بی بی سمݨ دا ارادہ کیتا ہے، اتھاں 21 ویݨ کیتس۔ بابا جݙاں مدینے ہم میں آہدی ہم نہیں، اس ویلے تساں سم پوندے آہدے، آ میں سماواں۔ بابا تہاݙے واسطے ٻہوں روح منگدا ہے۔ بابا تہاݙے واسطے دل مونجھا ہے۔ ݙوجھا ویݨ کر کے آہدی، بابا جݙاں مدینے ہاسے میں اچے محل ویکھاں نا، شوق ہوندا انہاں دے اندر ونڄ کے ݙیکھاں اے سوہݨے کتنے ہن۔ بابا میکوں تیݙی قسم ہے، تیݙے بعد اچے محل ویکھاں تاں ہݨ ݙر ویندی۔ ساکوں ٻہوں کھڑایا نے درباراں چ۔ جی بسم اللہ، میں نوکر۔ غیرت آلیاں، بی بی تھوڑی دیر ستی، چیخ مار کے اٹھی تے ساریاں بیبیاں چوگردوں ہالا پئے۔ ساݙے کول کوئی بچہ ساݙے گھر اچ چیخ مار کے اٹھے، اساں سمجھیندے ہیں شاید خواب اچ ݙر ڳئے یا کہیں چیز کوں تکلیف ݙتی ہے۔ بولو، ایویں ماں انج چا چیندی ہے، بچہ ݙریا ہویا ہووے تاں چپ کر ویندا ہے۔ ایویں نہیں تاں وت بستر چیک کریندی، کہیں چیز تکلیف تاں نہیں ݙتی۔ میکوں مولا دی قسم ہے، زندان اچ کوئی بچہ چیخ مار کے اٹھیا تے ساریاں بیبیاں ہکا ڳل آہدیاں ہن۔ ایویں بیک وقت ساریاں اٹھی کے آہدیاں ہن، کہیں ماریا تاں نہیں؟ بی بی اٹھی تے آہدی، میکوں بابا ملاؤ۔ امام آہدے، توں تاں چار قدماں تے ݙیہدی رہی۔ بی بی آہدی، نہیں، میکوں بابا ملاؤ۔ ماتمی عزاداراں، یزید کوں پتہ لڳے، چھوڑ ݙتم لفظ۔ یزید سر ݙتا ہے، ونڄ گھن ونڄ دھی کوں بابا ملا۔ ایں سر چایا ہے ہک ہتھ نال۔ ایں ذاکری دی کتنی پاور ہے، ایں ذکر اچ اثر کتنا ہے۔ اساں آپ پڑھݨ والے آہدے کھڑے ہوندے ہیں جی، اے میں ذاکری نہیں کر رہیا، میں روایت پڑھ رہیا۔ ایندا مطلب ہے ذاکری ہور ہوندی ہے، روایت ہور ہوندی ہے۔ او جیڑھی روایت دے اُتے ہووے، اوہا تاں ذاکری ہوندی ہے۔ آؤ بسم اللہ، آؤ میں ویݨ شروع کراں۔ ایکوں ذاکری آہدن۔ میں اڄ ݙینہہ تک پیر بابا نہیں سݨیا کہیں کول جو کوئی مومن آکھے لکا کے پڑھ۔ تساں سݨے؟ کوئی ذاکر کوں آکھے بھئی لکا کے پڑھ، لکا نہیں۔ جݙاں وی عزادار منت کریندے آہدے ادب نال۔ ادب ہور ہوندے، لکاوݨ ہور ہوندے۔ اے میں پڑھی کھڑا نہیں، جیویں روایت ہے اونج میں نہیں پڑھا۔ حسین علیہ السلام دا سر چائے سے ہک ہتھ نال۔ تیݙے ہاں چوں ہے نکلی ہے۔ تے اڳلی ڳالھ سݨ، اے جیڑھے چھوٹے ٻچے ٻیٹھن، ہک ہتھ نال کوئی شے چویجے تاں اوندے ݙو طریقے ہوندن۔ یا انج، اے ہݨ میکوں نہیں پتہ، پتہ نہیں کیویں چایس۔ اے تاں جیڑھے ہائے ہائے کر کے روندے پئے، تہاکوں تاں پتہ ہے، تیݙے ٻچیاں کوں پتہ ہے۔ جئیں بندے دی دید میݙے پاسے، بابے دا سر چا کے ٹر پئے، میرا امام زندان اچ ہے۔ ایویں زندان اچ پہنچے تے میرے مولا نے سر گھدے، زندان اچ داخل تھئے۔ قبلہ جعفر زمان لکھدن، اتنے تک بی بی the اکھاں بند ہن۔ اتنے تک بی بی پتہ کوئی نہیں، جیویں سر اندر آئے نا، اتھاں بی بی the اکھ کھلی۔ بی بی آہدی، میکوں بابے دی خوشبو آئی ہے، میکوں یقین تھی کہ میݙا بابا آ ڳئے۔ ایویں میݙی سیݨ اٹھی ہے، بی بی آہدی، میں کونے اچ ݙٹھے تاں میݙا بھرا ہے۔ پردہ دار اوکوں ݙیکھ کے روندے ٻیٹھن۔ بی بی آہدی، میں ٹر پئی ہاں، میں ایویں بھرا دے کول ڳئی ہاں تے میں انج کر کے ݙٹھا ہے۔ بی بی آہدی، میݙی اکھیں دے اڳوں قیامت آئی، میݙے بابے دا کٹا ہویا سر ہئی۔ تساں میرے خیال ہے اس سال ساݙے نال ہاوے، جݙاں داعش دی لڑائی ہئی عراق دے وچ۔ میکوں مولا دے علم دی قسم ہے، ساکوں پتہ ہئی جو فوجی داعش آلاں دے سر کٹی ودن، لیکن بندہ انہاں کوں نہیں ݙیکھ سڳدا۔ جنہاں ہائے نہیں کیتی، تیݙا بڑا کوئی پکا ہاں ہے یار۔ توں میکوں ݙسا، 4 سالاں دی دھی ہووے تے کٹا ہویا سر ہووے، ایں توں وݙی قیامت کیڑھی ہو سڳدی ہے یار؟ جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، تھوڑی جئی تیاری کر، میں ݙو ویݨ کر کے انتظار مکاواں۔ ڈھیر سارا سفر کیتے ہیں، بس حکم دی تعمیل، انتظار ختم۔ غیرت آلیو، بابے دا سر، بی بی آہدی میکوں ݙے۔ جݙاں آکھے نا بابے دا سر میکوں ݙے، امام آہدے بسم اللہ۔ ایویں چائے تے بی بی کھڑوتے ہن تے ٻہہ ڳئے، ٻیٹھن تے سر اڳاں ودھا، بی بی مٹی تے سم پئی۔ میرا امام آہدے تیݙا حق بݨدا ہئی، اگر ستی پئی ہاویں نا تاں اٹھ ٻاہویں ہا، اگر ٻیٹھی ہوویں تاں کھلو ونڄیں ہا۔ اے توں کھلوتی ہیں، وت ٻہہ ڳئی، وت سئیں ڳئی۔ بھرا دو ݙیکھ کے آہدی اے ڳالھ میݙے کول نہ پچھ۔ آواز آندی ہے، کیندے کول پچھاں؟ آواز آندی ہے، او طریقہ تاں میکوں بابے سمجھائے۔ بی بی آہدی ہے، جݙاں مدینے ہاسے بابا سفر اچ ولیا، میکوں ویہڑے اچ نہ ملدا۔ بی بی آہدی ہے، بابا کمرے اچ لڳا ونڄے ہا، میں بابے دے پچھوں ونڄاں، میݙا بابا قالین تے سم پووے ہا۔ ٻئی ودھا کے آکھیا، میں تھک پیاں، میݙے سینے تے سم۔ بی بی آہدی، اڄ بابے کوں آہدی ہاں، میں تھک پئی ہاں، توں میݙے ہاں تے سم۔ او بابا، میکوں گھوڑاں نال بھڄیندے رہے۔ او بابا، میݙیاں تلیاں زخمی ہو ڳئی ہن۔ او بابا، میں ݙاڈھی تھک پئی ہاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے ہو، ماتمی عزادارو، بابے دا سر ملا ہے۔ جیڑھے ویلے سر ملا ہے، ہݨ میݙی سیݨ نے صرف تن ویݨ کیتے۔ پہلا ویݨ کر کے آہدی ہے، بابا، تیݙیاں رڳاں کئیں کٹیاں؟ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، بابا، تیݙی ݙاڑھی تے خون دا خضاب کئیں لائے؟ کیڑھا بندہ ہے جیڑھا تریجھے ویݨ تے ہائے نہ کرے؟ ہکل مار کے آہدی ہے، بابا، تیݙی 57 سال دی عمر ہے۔ بی بی آہدی ہے، 57 سال دی عمر اچ کوئی 4 سالاں دی ٻچی وکھا جیڑھی آسے دی ٹیک تے ٹر۔ بی بی آہدی ہے، بابا، میں رل ڳئی ہاں۔ جی بابا، ایں ویݨ دے بعد میݙی سیݨ ویݨ کوئی نہیں کیتے۔ انتقال ہوئے، غسل ملا، کفن ملا، جنازہ تیار ہوئے۔ میں نہیں ݙسیندا جو پاݨی کتنا ملا، میں نہیں ݙسیندا، لیکن میں ݙسیندا جو کفن کیڑھا ہئی۔ اوہو کفن ہئی جیڑھا بابے دی لاش کوں پا کے ٹری ہئی۔ جی بابا، میں نوکر، جیڑھے بندے روندے پئے ہو، غیرت آلے، میت چا کے ٹر پئے۔ ہݨ جے بندے کوں رووݨ نہیں آیا، اگر ایہو جیہے منظر کتھائیں ݙٹھے تاں نہ رووے، اگر نہیں ݙٹھا تاں ہائے ضرور کرے۔ اللہ دی کائنات اچ نگاہ مار، کوئی ایہو جیہا میت وکھا، میت دے ہتھ اچ رسیاں، چاوݨ والے دے ہتھ اچ رسیاں۔ رو رو کے آہدے، اللہ، میں غریب ہاں۔ الحمدللہ۔ جی بسم اللہ، میں نوکر، مزید کوشش کرو، میں انتظار مکاواں۔ میت چا کے ٹر پئے میرا امام، قبرستان غریباں دے وچ آئے۔ تیار شدہ قبر ملی۔ تیار شدہ قبر ملی۔ میں ݙیہدا کھڑاں وقت ضائع نہ کراں۔ میں اگر ہک ہک بندے نال الجھاں تاں وقت لڳا ویسی۔ تے ٹھیک ہی نہیں۔ اگر کہیں کوں اپݨی عبادت دا احساس کوئی نہیں تاں میں کیا کر سڳدا ہوں؟ ہک بندہ اپݨی عبادت دا خیال نہیں کر سڳدا تاں میں تاں کجھ ہی نہیں آکھ سڳدا۔ میݙا تاں کم ہے جیڑھا میں ڈیوٹی کریندا پیاں، جھولیاں ودھاؤ، کوشش کرو۔ او ماتمی عزادارو، میں آکھیا تیار شدہ قبر ملی، اتھاں تہاݙا حق بݨدا میݙے کول پچھو ہا، سیدزادہ، اے تاں دشمن ملک ہئی، تے قبر کئیں بݨائی؟ جݙاں میݙا امام قبرستان غریباں چ پہنچا ہے، میݙے امام ݙٹھے تاں ظافر جن ودا روندا ہئی۔ میݙا امام آہدے، کیوں روندے؟ آہدے، مولا قبر بݨ ڳئی ہے، ہݨ میں ویندا پیاں، چھوٹی بتول دفن آپ کر۔ میݙا امام آہدے، میکوں ݙسا توں کیویں آیا ہیں؟ آہدے، مولا میں کربلا تیݙے بابے دی مزار تے روندا ٻیٹھا ہم، اچانک تیݙے بابے دی مزار ہلݨ لڳ ڳئی ہے۔ ہکل مار کے آہدن، ظافر، میݙی مزار چھوڑ شام ونڄ، میݙی دھی مر ڳئی ہے۔ او میݙے پتر دے ہتھ پابند ہن۔ آواز آندی ہے، ونڄ میݙی دھی دی قبر۔ جی بابا جی، بسم اللہ۔ اچھا مولا، میکوں اجازت۔ میݙا امام آہدے، باقر، ہیں تاں ݙو، لیکن میں لہواں تاں تیکوں لہوݨا پوندا ہے۔ آواز آندی ہے، ہا بابا۔ سید آہدے، دفن کیویں کروں؟ میݙا امام آہدے، ایندے وارثاں کوں سݙاں۔ پہلے مدینے منہ کیتا ہے، وت نجف، وت کربلا۔ اڄاں ویݨ مکدے پئے ہیں۔ پہلے پہلے ہکل آئی ہے، میں نبیاں دا سردار۔ وت ہکل آئی ہے، میں نبیاں دا ناصر۔ وت ہکل آئی ہے، میں تیݙا چاچا حسن۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے، میکوں جواب ݙیو، کہیں نال میݙا مولا ٻولئے یا نہیں؟ ہݨ جیڑھی آواز قبر اچ ہوئی ہے، میݙے امام کوئی نشانی ݙٹھی ہے، کیڑھی؟ ہک دیاں پنج انگلیاں ہن، ٻئے دیاں چار۔ آواز آندی ہے، میکوں ݙے، میݙے سینے تے سمݨ دی آہدی ہے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جݙاں کہ میکوں ݙے، میݙے سینے تے سمݨ دی آہدی ہے۔ غیرت آلیو، بی بی دے میت کڑیاں دے وچ کب ڳیا ہے۔ ہکل مار کے آہدی ہے، سجاد، اڄاں بابے کوں میت نہیں ݙیوݨا۔ بی بی آہدی ہے، بابے کول پچھو، کلھے آئے ہو یا میݙا چاچا ہی آیا ہے؟ انہاں پاسے نال آواز آئی ہے، میں آیا تاں کھڑاں، میݙے بازو جو کوئی نہیں۔ ہکل مار کے آہدی ہے، تیݙے بازو کوئی نہیں، میݙے ہتھ ٻدھے ہوئے ہن۔ میں وعدہ پئی کریندی ہاں، تیکوں میں ملساں وچ محشر دے، آسو پیو میݙے دے نالے، او میں چا کے لاشا۔ ڳل ختم۔ جیڑھے بندے روندے پئے ہو، ہݨ قبر اچ ݙو ہتھ برآمد ہوئن۔ آواز آندی ہے، میکوں ݙے، میں علی اکبر ہاں۔ جݙاں علی اکبر دا نام آیا ہے، امام نے میت بھرا دے ہتھاں تے رکھا ہے، ہکل مار کے رو رو کے آہدے، ہیوی تھکی ہوئی شام۔ القوم الظالمین۔ بسم اللہ۔